السلام عليكم. نبدأ معكم إن شاء الله نوفو موديل اللي هو سوان en neuropsychiatrie نورولوجي اي بسيكياتري. كملنا لا بسيكياتري راح ندخلوا في لي باثولوجي نورولوجيك نورو ميديكال. شفنا ليبيليبسي تابعه نورو ميديكال. دوك راح نشوفوا لي زيموراجي سيريبرال النزيف في المخ. راح نشوفوا ليموراجي هذه لي كوز تاعها ونشوفوا لا بريزون شارج تاعها. دونك ليموراجي سيريبرال دونك نزيف في المخ. Dans le langage courant, on appelle hémorragie cérébrale une hémorragie qui se produit à l'intérieur du crâne. أي نزيف في la boîte crânienne، أي نزيف في الجمجمة نقولوا hémorragie cérébrale. soit في وسط المخ الداخل انترا سيلول سيريبرال، سوا في الغلاف اكسترا ديرال او انترا ديرال. دونك هذا في الخلايا تاع الغلاف تاع المخ. ايضا مادام في لابواط كرانيان نقولوا هيموراجي سيريبرال، في وسط المخ او خارج شويه المخ نقولوا هيموراجي سيريبرال. دونك سو برودوي à l'intérieur du crâne. دونك لا كران هي المفتاح. اي هيموراجي في لا كران كامل نقولوا هيموراجي سيريبرال. Cependant, tous les hémorragies ne se propagent pas jusqu'au cerveau. Dans le cas où l'hémorragie touche aussi le cerveau, on parle plutôt d'accident vasculaire cérébral hémorragique AVC. C'est-à-dire, نقدروا نلقوا hémorragie في العروق داخل المخ، comme أن الدم هذا يبروباج، c'est-à-dire يروح للخلايا كامل، يخرج من العروق. وقتها يخرج من العروق عندما تكون اون رupture ارتريولار، عندما يتقطع العرق. شكون يقطع؟ لا بريسيون تاع لا طونسيون. تقطع لا طونسيون ان فيسو فراجيل يقدر يتقطع، لو فيسو يدير اون رupture كي يتقطع الخلايا هذيك اللي سح فيها الدم هذيك راح دير لنا اون سوفرونس سيريبرال، سي اون هيموراجي سيريبرال. دونك هنا on parle plutôt d'accident vasculaire cérébral hémorragique AVC hémorragique. فورم ديموراجي سيريبرال. ما هي انواع ليموراجي في المخ؟ دونك لي فورم ديموراجي سيريبرال، ليموراجي بيريدورال c'est-à-dire l'épanchement de sang c'est-à-dire hématome. لو مو épanchement معناه تكون الدم، épanchement برولار تكون الماء في لي بومون في لي بليفر، épanchement de cul de glace، épanchement du thorax في الزر الماء، épanchement cérébral معناه تكون الدم في الخلايا في النسيج تاع المخ. دونك hémorragie péridurale، l'épanchement de sang c'est-à-dire hématome، hémação homme tumeur c'est-à-dire hématome c'est une collection de sang dans le cerveau، se situe entre l'os c'est-à-dire هنا البيريدورال جموين بين l'os entre l'os du crâne ما بين العظم تاع الجمجمة et le dur nerf. Durmer, c'est quoi le durmer? C'est une méninge la plus superficielle. عبارة عن الغلاف تاع المخ السطحي superficiel. La cause la plus fréquente، شكون يديروا لي hémorragie péridurale؟ La cause la plus fréquente il y a traumatisme crânio-cérébral c'est-à-dire إصابات كران الجمجمة والمخ. كي تقاسوا هذوما دير لي عادة hémorragie بيريديرال. شكون يقيسم؟ سويتاين اكسيدون سيركيلاسيون، شيت، تروماتيزم ديريكت تدير ضربه، شيت حاجه طاح من فوق، واحد سوا طاح من فوق مثلا ايطاج عالي ولا طاح لي حاجه بلاصه التيتيود عاليه، هذه كامل دير لنا دي تروماتيزم. تو لي تروماتيزم كيك سوا لوريجين تاعها دير لنا ان كرانيو سيربرال، دير لنا ان هيموراجي بيريديرال. ليموراجي سوديرال هنا بيريديرال سوديرال. باش نفرقوا بين البيريديرال والسوديرال سي لو فار اون تيديام سيريبرال، سي لو سكانير اللي يبين لي ليموراجي وين بلاصه اسكو بيريديرال ولا سوديرال. ليموراجي سوديرال ليماتوم سي سيتي اون دو مينانج لا ديرمير. هنا بيريديرال ما بين لوس ولوس وديرمير الغلاف الخارجي. ليموراجي سوديرال ليماتوم سوسيتي معناه تكون الدم وين يكون سوسيتي انتر دو مينانج
la dure mère et l'arachnoïde, c'est une couche, la dure mère, l'arachnoïde, une couche, les غلفوا المخ هذا, les غلفوا l'arachnoïde. La cause la plus fréquente est un traumatisme toujours crânio-cérébral. C'est-à-dire, l'hémorragie cérébrale, la majorité des l'hémorragie cérébrale, en dehors d'AVC, c'est-à-dire problème mécanique, problème rupture artériolaire ou rupture artérielle, les accidents كامل, les accidents sont responsables d'hémorragie cérébrale. En dehors d'AVC hémorragie, c'est-à-dire, la tension هي اللي دارت السبب. طلعت اتونسيون تقطع عرق في السيرفو هاي عندنا ايمورجي سيربرال اللي باقي كامل سوسون دي تروماتيزم اصابات اي اصابه قيس الراس تقدر تعطيني اون ايموراجي سيربرال دونك لو بلي فريكون ايت ان تروماتيزم كرانيو سيربرال ايموراجي سو اراكنويديان سو تحت l'araknoïde l'enveloppe l'arachnoïde l'hématome. La collection de sang se situe dans le cerveau. La cause la plus fréquente est la rupture d'anévrisme. C'est quoi l'anévrisme? La majorité des hémorragie sous-arachnoïdienne, c'est rupture, انقطاع, تمزق, l'anévrisme. C'est quoi l'anévrisme? L'anévrisme, nous يكون entre parenthèses dilatation de la paroi d'une artère cérébrale et l'artère cérébrale يكون فيه تشوهات خلقيه يخلق بها à la naissance l'artère أعوج كيكون كودي وين كاين الكود هذيك تولي اون بوين فراجيل وين كاين كود معروفه وين حتى اي بلاصه فيها كود وين كاين الكود داير المكان هذيك اللي داير الكود هذاك تولي فيه بوين فراجيل سيتادير شويه بريسيون زايده تفلق البلاصه هذيك. نفس الشيء في السيرفو انه مرض عنده اون انيفريزم تكون لا طونسيون تاعو نورمال ما يكون والو غير تطلع لا طونسيون بريسيون طالعه شويه يدير يونيفور ولا لانيفريزم هذاك وين كاين كود مالفورماسيون كونجينيتال وين كاين الفيسو كودي لو بوين هذاك وين تاع لا كود يدير رupture تقطع تماك يدير اون افيسي هيموراجيك par rupture d'anévrisme. AVC hémorragique par rupture d'anévrisme, surtout chez les jeunes, 30 ans, 35 ans. في اللاج هذا اذا كان واحد دار AVC hémorragique ديريكت 90% نخمو في rupture d'anévrisme en dehors du traumatisme crânien. Dilatation de la paroi humaine ou malformation congénitale واللي يكون عنده تشوهات خلقيه في لارتير اعوج دونك غير بريسيون يتقطع سواء لانيفريزم او مالفورماسيون كونجينيتال. نلقاو اون هيموراجي انترا سيريبرال انترا سيتادير في لو بارونشيم سيريبرال دونك هيموراجي قبل شفنا لي هيموراجي كامل في لي زونفلوب في الغلاف تاع لي ميناج تاع الغلاف تاع لي سيرفو نلقاو الهيموراجي. درك عندنا هنا هيموراجي انترا سيريبرال سيتادير الهيموراجي الاول يكون اكسترا مي داخل لا بواط كرانيا. هيموراجي انترا سيريبرال rupture انقطاع d'un vaisseau sanguin suite à une pique hypertensive HTA c'est-à-dire هذاك الفيسو ما يتقطعش وحده كون تكونش كاين بوسي كاين ضغط من عاده شكون سي le pic hypertensif chez les hypertendus. Les symptômes d'une hémorragie cérébrale, trouble de la conscience, voire coma, c'est trouble de la conscience, jusqu'au coma, c'est au stade 1 à stade 4. Nausées, vomissements, sensation de vomissement, rejet de la bouche par des animaux. Trouble TBLE, c'est-à-dire abrévé, c'est un trouble. Trouble neurologique, hémiplégie. Hémiplégie, c'est quoi? Hémiplégie, c'est une lésion unilatérale de la voie pyramidale, c'est-à-dire شلل نصفي نص تاع الكور تاعو مشلول. Vertige, دوخة. Céphalie, maux de tête. Diagnostic pour confirmer une hémorragie cérébrale, c'est le choix, c'est le TDM, la tomodensitométrie
ou le scanner. En anglais, scanner, en français, c'est dire tomodensitométrie, c'est-à-dire le scanner, il permet de localiser l'hémorragie et l'abondance de l'hémorragie. L'hémorragie صغيرة ولا كبيرة والمكان بالتحديد. L'IRM, imagerie par résonance magnétique, il permet de visualiser la localisation et la taille d'hémorragie. AGE signifie hémorragie, abréviation. Donc, l'IRM تعطيني exact la taille تاع السينيومون قداش المليمتر قداش المليلتر. Donc, la taille de l'hémorragie. L'angiographie angio, c'est-à-dire les vaisseaux, angiographie radio des vaisseaux, permet de visualiser est-ce que c'est une rupture d'anévrisme, كاين malformation تاع العروق ولا ما كانش. Le traitement devant une hémorragie cérébrale, un traitement chirurgical, il faut arrêter et réduire la pression, c'est-à-dire نحبسوا يدير عمليه جراحيه. شكون يديرها له؟ يديرها له لا نوروشيور، لا نوروشيرجيان يدير يحبس ينحي ليماتوم هذاك تاع الدم اللي تشكل باش يفيتي لا كومبريسيون لا بريسيون على دي سيلول سان الخلايا الاخرى الصحيحه، لانها كل خليه في المخ مسؤوله على شيء معين. عندنا تريتمون ميديكال، تريتمون دو لا كوز، سيتادير بوتيتر هو ا في سي سويس ان اشتيا دونك نتريتو الاشتيا. ممكن الميديكال سي نمدوا لكان هيموراجي نمدوا الفيتامين كا. دونك لو تريتمون راح يكون بين شيرورجيكال اي ميديكال. هنا نكونوا كملنا الهيموراجي مع تحيات الاستاذ دمار. شكرا شكرا شكرا. サブスクライブ、ライク、コメント、フェイブレット。